آيو لال سڀئي چئو جهوليلال. اوهان صرف لال سائينء کي راضي ته ڪري ڏسو پوء ڏسو اهي اوهان جا ساٿ ڪيئن هر پل ڏين ٿا. ويهين سوال جو صحيح جواب آهي سي. ڀڳوان جهوليلال جي جا انگ رڪشڪ ٻه هئا. سوال ايڪويهون، ڀڳوان جهوليلال جي جي انگ رڪشڪن جو نالو ڇا هو؟ اي، اڪبر بيربل، بي، تيمير بيبير، سي، گرو انگد ديو ۽ ڀائي مردانا، ڊي، لو ڪش. اهڙا ئي ٻيا سوال ڏسڻ لا سنڌي سماج ايڪتا چينل کي لائيڪ، شيئر ۽ سبسڪرائيب ڪجو.